ڪريم صلي الله عليه وسلم سائين جن جو فرمان لکيو پيو آ، هڪڙي رات اما عائشه صديقه جي جهولي ۾ ستا پيا، آسمان تي ستارا چمڪن پيا، پڇا ڪئي عائشه صديقه، سائين توهان جو ڪو اهڙو امتي آهي جنهن جون نيڪيون آسمان جي ستارن جيتريون هجن؟ توهان سمجهو ٿا ته مطلب عائشه صديقه جو ڇا هو؟ مطلب ابي جي ٻڌائڻ تي. سڌي ڳالهه آ. سائين جن فرمايو ته ايتريون نيڪيون تنهنجي چاچي عمر جون. ڇوڪري. ڇوڪري هيٺ ويهي توهان وٽان چوان. ابي ابوبڪر جون نيڪيون فرمايو تنهنجي ابي ابوبڪر جي نيڪي غار ۾ جيڪو مان کي جهولي ۾ سمهاريو هئائين. نانگ پائيس پيو ته به چپ ڪري ويٺو هو. اکين مان پاڻي وهيس پيو. ان جي هڪڙي نيڪي عمر فاروق جي زندگي جون نيڪيون برابر آهن. اهو صديق اڪبر آ، جنهن کي مصطفيٰ ڪريم صلي الله عليه وسلم سائين فرمايو، ابوبڪر، چئي جي منهنجا محبوب، چئي جنت کي اٺ دروازا لڳل ٿي، اٺ دروازا. پوء عرض ڪيائين، توهان جو ڪو اهڙو امتي آهي، جنهن کي اٺن ئي دروازن کان سڏ ٿئي؟ فرمايو ته هائو. چيائين، ڪير آ؟ چيو، مان کي رب جي رحمت ۾ يقين آ ته منهنجي امت ۾ تون آ، توکي اٺ ئي دروازن کان گهرايو. صديق اڪبر کي فرمايو ته منهنجي شاگردن منهنجي صحابن مان سان مهربانيون ڪيون، پر سمورين جون مهربانيون لاهي ڇڏيم، تنهنجون مهربانيون بچيل. الله توکي قيامت جي ڏينهن جنت ۾ ڏيندو. ان ڪري محبوب نبي فرمايو آهي، 1400 سال اڳ ۾ الله الله في اصحابي لا تتخذوهم غرضا من بعدي فمن احبهم فبحبي احبهم ومن ابغضهم فببغضي ابغضهم. مصطفيٰ فرمايو منهنجي صحابن سان پيار ڪجو، محبت ڪجو، جيڪو انهن سان پيار ڪندو اهو مان سان پيار ٿو ڪري، جيڪو انهن سان بغض ڪري مان سان بغض ٿو ڪري. اڄ عزم ڪري اٿو ته محبوب جي صحابه سان پيار ڪريو. زنده باد. جاتي محبوب جي صحابن جي گلا ٿئي اتي ويهڻ حرام آ ناجائز. اهو ڀت کائڻ به حرام آ ناجائز. پنهنجي ساهري جي پنهنجي ساهري جي ڪاتي گلا جو ڀت کائبو. سوا لک رپين جي سردار جي جاتي سهري جي گلا تي به ڀت کائڻ جائز ناهي. ان مجلس ۾ وهڻ جائز ناهي. ٻي آيت پڙهيو. ڊگهو آيت ڪونه ٿا ڏيون، گهڻا عالم سڳورا آهن. اتلو ما اوحي اليڪ من الڪتاب. ٻي آيت جيڪا پڙهيم ٽيٽيهين سيپاري جي، ان ۾ الله سائين ٻه حڪم ڪيا. محبوب کي ٻه حڪم ڏنو. منهنجا محبوب قرآن جو دور ڪر، منهنجا محبوب نماز پڙھ. قرآن جو دور به ڪر نماز توهان به اڄ عزم ڪيو جو انشاء الله قرآن جو دور به ڪنداسين نماز به پڙهنداسين. الله تعالي محبوب جي امت کي وڏو پيڪيج ڏنو آهي. محبوب فرمايو منهنجو امت ٽي دفعا قل هو الله پڙهي ٽيهن سيپارن جو ثواب ان جي کاتي ۾ لکي ڏنو. رات جو ٽي دفعا قل هو الله پڙهي پنهنجن وڏڙن جي روح کي بخشيندا ڪيو جيڪي هن دنيا مان موڪلايا ويا آهن. نبي سائين فرمايو جيڪي مري ويا آهن اهي قبر ۾ ائين هوندا ته ڄڻ سمنڊ ۾ پيل آهن. هيڏو توهان پڙهي ڪجهه بخشيندا آهو انهن کي هٿ ئي اچي ويندو هٿ. تنهنجي ڪري اسان جي وڏڙن تي اسان تي حق آ روزانو ٽي دفعا قل الله پڙهي جي روح کي بخشيو پاڻ بخشيو پاڻ بخشيو پاڻ بخشيو. ڇو؟ ڇو ته انهن جي ملڪيت اسان پاڻ ٿا ڪرون نه اسان تي حق آ. پر الله جا توفيق ڏي نه قبرستان ۾ ويندا ڪيو هفتي ۾ مهيني ۾ نبي صلي الله عليه وسلم قبرستان جي زيارت ڪندا ڪيو اهي توهان کي آخرت ياد ڏياريندا ته اسان کي به هيڏي هلڻو آهي. توهان کي سورت ياسين شريف ياد آ؟ پڙهي ان جي روح کي ايصال ثواب ڪيو ڄڻ ڏهن ختمن جو ثواب بخشي ڇڏيو. سائين فرمايو جيڪو هن قبرستان وارن کي ياسين پڙهي بخشي ٿو اچي الله سائين ياسين جي برڪت جي ڪري سڄو ڏينهن قبرستان وارن تي رحمت ٿو ڪري. پر جا خود ياسين پڙهي فرمايو ان قبرستان ۾ جيترا ميت آهن اوترا ثواب پڙهندڙ کي ملندو. قبرستان ۾ 5000 ميت آهن ته 5000 ثواب. کپي اهي کپن. يا بئنڪ کلي ٿي يا جيڪو جمع ڪرائي يا بئنڪ پوء اٺ ميٽر کان پوء ڪم ڏيندي. هاڻي ڪم نه ڏيندي. بئنڪ کليل اٿو جمع ڪرائي وٺو دير نه ڪيو. الله پاڻ چيو آهي سابقو ساريو سابقو ساريو ڊڪندا اچو ڊڪندا اچو ڊڪندا اچو. مصطفيٰ ڪريم صلي الله عليه وسلم فرمايو، جيڪو منهنجو امتي نماز نه ٿو پڙهي، قيامت جي ڏينهن فرعون سان ٻڌو بيٺو هوندو، قارون سان ٻڌو بيٺو هوندو، هامان سان ٻڌو هوندو، ابي بن خلف سان ٻڌو بيٺو هوندو، پر جنهن نماز پڙهي، عقيده صحيح رکي، پنج ئي عضوا ان جا اٿندو ته چوڏهين جي چنڊ وانگر چمڪندو. مان سڃاڻو نه پوندو آ. حوض ڪوثر تي وٺي وڃو، جا جو پاڻي کير کان اڇو، ماکيء کان مٺو، هڪڙو ڍڪ پيوندو ته 50,000 ورهيه تائين اڃ نه لڳندس. دعا آهي الله تعاليٰ اوهان اسان کي ان ٻڌل ڳالهين کي پنهنجي دربار ۾ مقبول منظور فرمائي. اسان جي ڪيل غلطيون معاف فرمائي. اسان جي مٿان پنهنجي ستاريت واري چادر ڍڪيل فرمائي. واخر دعوانا ان الحمدلله رب العالمين.